بھلا کہیں دی الائے کال آئی ہے، ݙیکھوں سہی۔ ہلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیڑھ تھا؟ ادا سنگر عمر فاروق ݙاہر عرض کریندا پیا، ضلع رحیم یار خان توں۔ کیا حال ہے ادا؟ اچھا، چنڳا حال ہے، خیر ہے، خیر ہے۔ ہاں ادا، تیݙے علاقے دے وچ پروگرام ہے میݙا، تے تساں وی آویجو، میݙا پیارا دوست اجمل ݙاہر صاحب وی میݙے نال ہن۔ اچھا، ساݙے علاقے دے وچ پروگرام ہے تساݙا؟ ہاں ادا، تساں وی آویجو اور اکبر بھائی وی نال تہاݙے آوے۔ اچھا، بھلے آؤ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ Okay, okay. کون ہا ادا؟ ایہو ضلع رحیم یار خان کنے سنگر عمر فاروق ݙاہر پیا ڳلیندا۔ سنگر عمر فاروق؟ ہاں، اوں نال اجمل ݙاہر وی امدا پئے۔ سچی؟ ہاں، تمام بہترین سنگر ہن۔ کتھاں امدا پئے؟ اپݨے علاقے دے وچ۔ اچھا، وچ تے میں وی ویساں اتھائیں۔ تیکوں کونا گھن ڄلساں میں۔ تیکوں پہلے پتہ میں کھڑا ہاں تے پچھے۔ تیکوں میں پتہ ہی کونا ہوسی کتھاں تھیندا پئے، توں کیے کھڑا ہوسی۔ او تاں بعد ݙٹھا ویسے۔ سنگر عمر فاروق بھلا ماݨھو ہے، اوندے گانے وی ہن میں کنے اتھاں ہوندا۔ ݙیکھی تاں میں کیئں کھڑا ہوساں اتھائیں۔ ݙیکھساں سہی توں کیئں کھڑا ہوسی۔ میں اپݨی موبائل اچ نا فوٹو وی کڈھویساں انہیں نال۔ میکوں ایہو تاں ݙسا تاں کر پہلے ٹچ موبائل ہی کائنی۔ انہیں کنے تے ہے نا۔ اوہ تے کیا موبائل دے فوٹو کڈھ ݙیسن کیا؟ میں ویساں، ݙیکھی۔ ݙیکھی سہی، ݙیکھی، ٹچ موبائل تے میݙے کولے۔ میں بلائیں سارے، کھوڑ سارے، ڈھیر فوٹو کڈھیساں میں۔ سنگر عمر فاروق نال ݙیکھی توں سیلفیاں بھلیاں بھلیاں ٹھیساں میں۔ چلو، چلو، ݙٹھا ویسے، پر امدے کݙاں پئے، جو خبر لڳی۔ ایہو سویلے امدے پن، سویلے۔ سچی؟ ہاں۔ چلو، تیاری کروں آپاں۔ تمام اچھا پروگرام ہے، تمام۔ چلو، پچھے گݙ تھی ڄلسوں یار، مہربانی کری، گھدی ڄلیے، ٻانہاں ٻدھدا پئے میں، چھوڑ بس جھڑک۔ چلو ٹھیک ہے، توں ٻانہاں ٻدھیندا پئیں تے تیکوں گھدی ڄلساں، ایݙی ڳالھ ہی کونی، پر توں آپ وݙوا نہ نا کہ میں پہلے کھڑا ہوساں۔ چلو، گھدی ڄلی نا یار، توں وݙا بھرا ہیں میݙا نا۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے، ہور زیادہ نہ گلا، لباس نہ کرو ݙیکھو۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔